ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2021-يىل 2-ئاينىڭ 16-كۈنى. ھەپتىگە سەيشەنبە، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى جو بايدېن ئالدىمىزدىكى جۈمە كۈنى يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ تەقلىدىي يىغىنىغا قاتنىشىدۇ. بۇ بىر ۋەزىيەت. ئىككىنچىسى، ئۈمىد ساداسى ئىسىملىك بىر تور بېتى، بۇ ئۇزۇندىن بېرى بار، خىتايلار ئاچقان تور بېتى، خىتاي دېموكراتلىرىنىڭ. شۇنىڭ بەرگەن خەۋىرىدە تۈنۈگۈن، بۈگۈن ئەتىگەندە ئەنگلىيە پارلامېنتى بىر قانۇن، يەنى ئادەملەرنىڭ ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئېلىپ سېتىشنى چەكلەش قانۇنى ئېلان قىلدى. ئۈچىنچىسى، ۋەزىيەتكە ئالاقىدار، ھۆرمەتلىك ۋەتەنداش، ئامېرىكا باشچىلىقىدا كانادانىڭ تەشكىللىشى بىلەن 58 دۆلەت، خەلقئارادا 58 دۆلەت، دۆلەتلەر ئارا دىپلوماتىك مۇناسىۋەتلەردە ياكى دىپلوماتىك مۇناسىۋەتتىن باشقا نورمال مۇناسىۋەتلەردە قايسى بىر دۆلەتنىڭ گراژدانىنى، يەنى بىر قايسى بىر دۆلەت قولغا ئېلىپ، نەزەربەند قىلىپ، ئۇنى دىپلوماتىيە ئىشلىرىغا ۋە ئۆزئارا تەسىر كۆرسىتىش، دۆلەتلەر ئارا تەسىر كۆرسىتىش ئىشلىرىدا گۆرۈگە ئېلىش ياكى دەستەك قىلىشقا قارشى تۇرۇش خىتابنامىسى ئېلان قىلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەزىيەت ئەنە شۇ. ئەمدى رەسمىي بۈگۈن سىلەر بىلەن سۆزلىشىدىغان ماۋزۇلار ئۈستىدە توختىلىمىز، ۋەتەنداشلار. ئەمدى ماۋزۇ مۇنداق. پىرېزىدېنت جو بايدېن ئالدىمىزدىكى جۈمە كۈنى، يەنى 2-ئاينىڭ 19-كۈنى ئۆتكۈزۈلىدىغان يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىدا، يەنى تەقلىدىي يىغىنىدا يۇقۇملۇق ۋىرۇس، ئىقتىساد ۋە جۇڭگو مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىدا خىتاي تىلىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رەسمىي يىغىن 6-ئايدا، بۇ تەقلىدىي يىغىن، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن جۈمە كۈنى يەتتە دۆلەت گۇرۇھى رەھبەرلىرى بىلەن تۇنجى قېتىم تەقلىدىي يىغىن ئېچىپ، يۇقۇملۇق ۋىرۇس، دۇنيا ئىقتىسادى بىلەن مۇكەممەل بىرلىكتە جۇڭگو مەسىلىسىنى قانداق بىر تەرەپ قىلىش مەسىلىسىنى مۇھاكىمە قىلىدۇ. ئاقساراي بىر پارچە باياناتىدا مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىم دۇنيادا مۇھىم دېموكراتىك بازار ئىقتىسادى، ئىقتىساد گەۋدىلىرى، دۆلەت رەھبەرلىرى تەقلىدىي ئۇچرىشىپ، پىرېزىدېنت جو بايدېنغا بىر پۇرسەت يارىتىپ بېرىپ، يۇقۇملۇق ۋىرۇستىن غالىب كېلىش ۋە پۈتۈن يەر شارى ئىقتىسادىي پىلانىنى مۇھاكىمە قىلىدۇ. ئاقساراي مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت جو بايدېن نۇقتىلىق سۆزلەيدىغان سۆزنى يۇقۇملۇق ۋىرۇسقا قارشى ۋاكسىنا ئىشلەپچىقىرىش ۋە ئۇنى تارقىتىش ھەمدە دۆلەت ئىقتىدارىنى يېتىلدۈرۈپ، سەھىيە بىخەتەرلىكى ئۈچۈن مەبلەغ توپلاش فۇنكسىيىسى قۇرۇش، داۋاملىق تىرىشچانلىق كۆرسىتىپ ۋە ھەمكارلىشىپ، يېڭى پەيدا بولۇۋاتقان يۇقۇملۇق ۋىرۇس تەھدىتى ئۈستىگە قويدى. مۇھىملىق دەرىجىسىنى يۇقىرىقى تەھدىتلەر ئۈستىگە قويدى. پىرېزىدېنت جو بايدېن دېموكراتلار پارتىيىسىنىڭ ئەزاسى. 1-ئاينىڭ 20-كۈنى ئاقسارايغا كىرگەندىن كېيىن، پۈتۈن دۇنياغا ۋە يەر شارلاشقان ئورگانلارغا قايتىدىن ئۇچرىشىش سىگنالى يەتكۈزدى. پىرېزىدېنت جو بايدېن ئامېرىكىنى دۇنيا سەھىيە تەشكىلاتىغا قايتىپ ئېلىپ كىرىدۇ، قايتۇرۇپ ئېلىپ كېلىدۇ. پارىژ كىلىمات كېلىشىمىگە قايتىپ كېلىدۇ ھەمدە ئىتتىپاقداشلار بىلەن ھەمكارلىشىپ، قول تۇتىدىغان بىر قانچە مەسىلىلەر بويىچە جۇڭگوغا قارشى تۇرىدۇ. ئاقساراي مۇنداق كۆرسەتتى: پىرېزىدېنت جو بايدېن مەبلەغ سېلىپ، كوللېكتىپ رىقابەتلىشىش كۈچىنى ئاشۇرۇشنىڭ زۆرۈرلۈكىنى ھەمدە خەلقئارا تەرتىپ نىزامنامىلارنى يېڭىلاپ، جۇڭگو پەيدا قىلغان ئىقتىسادىي خىرىسلارغا تاقابىل تۇرۇشنىڭ مۇھىملىقىنى مۇھاكىمە قىلدى. ئانتونى بلىنكېن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن، دۆلەت ئىشلار كاتىپى 58 دۆلەت ئىمزا قويغان دۆلەت ئارا ئىختىيارىي قولغا ئېلىشقا قارشى تۇرۇش خىتابنامىسىنىڭ ئېلان قىلىنىشى مۇناسىۋىتى بىلەن نۇتۇق ئېلان قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن خىتابنامە مۇناسىۋىتى بىلەن نۇتۇق ئېلان قىلدى. كانادانىڭ تەشەببۇس قىلىشى بىلەن ئامېرىكا قاتارلىق 58 دۆلەت 2-ئاينىڭ 15-كۈنى دۆلەت پىلان ۋە، كەچۈرۈڭلار، دۆلەت بىلەن دۆلەت مۇناسىۋىتىدە ئىختىيارىي قولغا ئېلىشقا قارشى تۇرۇش خىتابنامىسى ئېلان قىلىندى ۋە بەزى دۆلەتلەرنىڭ چەت ئەل گراژدانلىرىنى ئىختىيارىي قولغا ئېلىپ، دىپلوماتىك دەستەككە ئايلاندۇرۇشىغا قارشى تۇردى. خىتابنامىدا كونكرېت دۆلەت ئىسمى ئېغىزغا ئېلىنمىدى. لېكسىيەنىڭ داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەنداش.